مولوي پٽ بسم الله بسم الله. ڀلو پٽ شاڪر تنهنجو مٺي ڀلو آپا ڪرڻ جو ڪنن جا پرو. شير لغاري سوار فقير من کوسو ڀڄ ڏتل اٿئي نه ڀڄ. جي حاجي جيئو مير شفو ٽالپر تنهنجو علائقو. فوجي حاجي خان ڪلهوڙو رهيو هيڏا مولي سائين بخش لغاري رهيو. جي استاد غلام رسول چانڊيا اڳ مانيا جيئو حاجي خان ڪلهوڙا. جيئو سخي ٻيڙا ميجت سنڌ ڍڳا هائوس. مڙي فن زرداري چريا واه واه مست واه هي عليل مست فن زرداري. هوڏانهن ملو علي حسن شبي گبڙي جو مٽ موجود آ. رات ٻڪري جي نمائش آ. وڏو پروگرام آ. يار وري 500 ها ال وڌايو ڪلهوڙو. جيئو حاجي خان ڪلهوڙا جيئو. بسم الله جيئو سائين بشڪ خاصخيلي تنهنجو علائقو جهنڊو مري آباد رهي. ڍڳو ڌاڙيل. جيئو سائين امجد شاھ سهڻا سيد مولا آباد ڪرين تنهنجو ميلو موجود آ سائين امجد شاھ جيئو سائين بشڪ خاصخيلي تنهنجو جهنڊو مري آباد واه نمرا خاصخيلي واه تنهنجو ڍڳو ڇڏڻ. اور 1000 سخي هر جاء وڃڻ وارو شوقين. اسان جو هڏ ڏوکي، اسان تي مهربان وڏيرو حاجي دلاور ڇٽو، اڏيري ٽيشڻ وارو سهڻو. پاڻ راشد وا خوش هوندي. جيئو مجيري حاجي غلام واڍولا. ٽب ٺهرايا. سوار غلام رسول چانڊيا موليا ها ها الله وسايا ڪلهوڙا ڍڳو ڪبوتر جيئو سائين بشڪ لغاري تنهنجو لٽڪو موري آباد رهي ڍڳو مولي. مهربانيون ڪمانڊر جون دوستو هڪڙي تاڙي ٿئي تاڙي ٿئي توهان کي قسم آ مرشد الله شاهه جو هڪڙي تاڙي آ لڳي ته لڳي ته ڀاڄي ته گهمي ته ڦري ته نعري حيدري ٺوڪ ڪلا پٺ ٺوڪ. هرڻ جي گهور پنهنجي شاگرد جي ڍڳي جي گهور. دوستو هن ٻيڙي جو مچاڻ جي گهور سخي ٻيڙي ميچ تي ڍڳي جي گهور 1000 حاجي شريف مري بسم الله سائين بشڪ لغاري تنهنجو ڍڳو مودي جيئو مودي واه بادشاهه تنهنجو ڀڄڻ. حاجي شريف جيئو استاد فقير مدرسه چتو ۾ وڃي پڇ ميدان جي ڄامي ها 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 مير شمو ٽالپر تنهنجو ڍڳو شهزور جيئو بالا چمڙي جي ڀٽا خان تنهنجو ڍڳو ڌاري جيئو مهربانيون. وڏو شوڪت خاصخيلي موجود آهي. وڏو شوڪت خاصخيلي پاڻ سڀني دوستن کي موسٽ welcome ۽ ان جي والد صاحب صوفي محرم خان خاصخيلي جي پاڻ موسٽ welcome. Ejaz Khaskheli جون مهربانيون. چيف حاجي شريف.